ته ڀارت کي وڏو ڌچڪو، برازيل آڪاش ميزائل جي خريداري تي ڳالهيون ختم ڪري ڇڏيون آهن. ڀارت آپريشن سندور ۾ ناڪامي بعد عالمي سطح تي به خواري کي منهن ڏيڻ لڳو. ڳالهيون ڀارت پاران سسٽم جو جديد نمونا فراهم نه ڪرڻ سبب ختم ٿيون آهن. برازيلي فوج ڊگهي رينج واري دفاعي نظام جي ڳولا ۾ آهي. هي انتهائي اهم خبر کان اوهان کي آگاهي ڏيون پيا ته ڀارت کي وڏو ڌچڪو، برازيل آڪاش ميزائل جي خريداري تي ڳالهيون ختم ڪري ڇڏيون آهن. ڀارت آپريشن سندور ۾ ناڪامي بعد عالمي سطح تي به خواري کي منهن ڏيڻ لڳو. ڳالهيون ڀارت پاران سسٽم جو جديد نمونا فراهم نه ڪرڻ سبب ٻڌايو پيو وڃي ته ختم ٿيون آهن. برازيلي فوج ڊگهي رينج واري دفاعي نظام جي ڳولا ۾ آهي. ڀارت کي وڏو ڌچڪو، برازيل آڪاش ميزائل جي خريداري تي ڳالهيون ختم ڪري ڇڏيون آهن. ڀارت کي وڏو ڌچڪو، برازيل آڪاش ميزائل جي خريداري تي ڳالهيون ختم ڪري ڇڏيون آهن. ڀارت آپريشن سندور ۾ ناڪامي بعد عالمي سطح تي به خواري کي منهن ڏيڻ لڳو. ڳالهيون ڀارت پاران سسٽم جو جديد نمونا فراهم نه ڪرڻ سبب ختم ٿيون. برازيلي فوج ڊگهي رينج واري دفاعي نظام جي ڳولا ۾ آهي. ڀارت کي وڏو ڌچڪو، برازيل آڪاش ميزائل جي خريداري تي ڳالهيون ختم ڪري ڇڏيون. ڀارت آپريشن سندور ۾ ناڪامي بعد عالمي سطح تي به خواري کي منهن ڏيڻ لڳو.